نوع خودم قطبیان و کجیتی هندک راهنانت کتاب و راهنان آیان جیم بجنه کتاب و برنگ چی کار کن یا ایکیو یا دو نقشه داین یا گوتی کیش دو وینه درون کرنه داین یا گوتی کیش کوینه کیش نقشه اگر هم به بغدین قطبیان اول وینه رون کرنه یه نقشه که دو جاییه اول نقشه ما دو جاییه و برسنگی موجبه ده برف سری وگیری بیت و یاوی سالب ایکم یکی که نخور ایک سوی دی اکسان کم صفر ده بیتا ایک یکی که ده بوله راسته چی نبین که توان دو برسنگی موجب برف سری وگیری یعنی اوی ایکیه اوی ایکس توان سه و برسنگی موجب ده اکی پیتا اینو انگلیزی بیت یعنی اوی ویه یا سه و چاره یه گوتی دوی نبگه وی نرون کرنه بکشه اوی دامه چار جیب چیت ایکس توان دو وینو یه گرم چکین مادم جمارنات ناف كيفوني داش در وی كيفوني كيفوني نه يعني أفا أنجامي ويا أف چاره ويا چاري موجب چاره چاري كده سري چين ایک دو سه چار اكس ناف كيفوني دا مجموعة نه يعني اكس هو صفرة يعني سر توري ويا أفا دي بيتا بنكيبه اكس توان دوا وسالبه برف خوري دي وكري بتاديه أصابيت أفا وين رون كرنا فيها بو في قطبيان اوه روتي اگر هم صح كينه جارة كديت ناف روتي دا تجموره نه يعني اكس صفرة جدار في روتي جموره يعني او بوايا سالبه ديكي كي بولاي ديكي كي بو خوارين اوه سالب اك برسنگي روتي موجبه دي برف سري وكري بيت و دي وكي هفته بي دي تيج بيت نوكي بين دو جاده که با نمیت عند اوده دیج بیتم اوه یا چاره یا پنجه و ششه قطابیون یه گودو برین آسوی و استونی دین یه گودو برین آسوی ما ایک هزدوید ام دیوای کهینا صفر اگر هم بین وای کینا صفر یعنی شینا اف اکس دی کینا صفر دی بیتا سه دو جیب چی تراگی اکس سر اکسه لک دانا دیرهی جیره نامینی دی بس سری من دی بیتا سه ناف که بینه دا دو ناقصان راگی اکس یکسان اپ صفر دو باشی سه بکن دی بیتا دو ناقصان راگی اکس یکسان اپ صفر راگی اکس پلی نبتنه برخ دی سالبه دی بتا راگی اکس یکسانب دو جا که دو راگ نمینید دی اکس یکسانب چار یعنی اکس در که چار هکه من وای کریه صفر اوه ایکو دو برینا آسوی اقتابیان یاستونی ما وای دوید ام دی اکس یکینه صفر دی بیجن وای یکسانه شینا هر اکس یکی دی کنه صفر دی بیجن سه که وانه وکین دو راگی صفره سر صفره بني صفره پینو سنه کدیه یعنی ایکو دو برینو استونی منینه اوه ایکو دو برینو استونی یا دین یا هفته و هشته و نهه ادبیجتن کش نقشه کتا کش که جوته اگرم بین بعضی نقطه بیان اکستوان سه نقشه که کتا و اکستوانه کش نقشه که کتا کم کرنو جبرن تا کت و کت دبیتا کت یعنی کت جب چیت کت دبیتا کت اوه نقشه که کتا بو وقتا بیان جماره ما گوت همی گوا جوته و اوه اکستوان ایکا یا کتا کت وجود هاو جبون نینه دبیتا اوه نه یه کتا نه جوته یعنی هاو جبون نینه بوه دبیجین سری اکستوان دو یه جوته البني اكستوان دو كم كرني ايك جمارة ميگا وجوده جود كم كرني جود دبيتا جود سر جوتي دبيتا جود يعني نخشه که جوته یا یازده اقتابیان ایکو دو برنا دو نخشه اف اكس اكسن ناقصا روت دو اكس ناقصا سه زايدن شش جي اكس شش ناقصا اكسه مدگل شروع وکر نوانه اوه چه گر بو هم چه ناگین اوه خاله که در کوی سه بسه ایک در کوی تن ایکب بینچ ایک دو برینو دو نقشه یان اوه وانو ایک الكتابو برنگ دین وانو ایکی دو الكتابو راهنانایان یا برنگ
هاوکش راسته هلیت بیشتن بینه در کد هر دو خالن ایک بدو و چار بسه راد بورید طبیان تبینی هگر ایکس و کی یک باند بیش ایکس یکسانه جماره جی ایکس اگر وای کی یک باند بیش وای یکسانه جماره جی وای اگر ایکس وای کی یک نبن ابد طبیعی در خیم پریکا دو خاله ملاری مانه به هر هاوکشه که ملاری خاله بید یا سام وای جیب چیت وای ایک یکسانه لاری ایکس جیب چیت ایکسو ایکی ایکسو ایکی وای ایکی متین مالوری لاری پریکا دو خاله هگرم در بخین دیویژن لاری یکسانه وای دو جیب چیت وای ایک سر ایکس دو جیب چیت ایکس ایک اوه ایکسو ایکی وای ایکی اوه ایکسو دوی وای دو جیب چیت وای ایک یعنی دو جیب چیت سه اوه دی بیتا دو جیب چیت سه و ایکس دو جیب چیت ایکس ایک یعنی ایک جیب چیت چار دی بیتا ایک جیب چیت چار دی بیتا سالب ایک السر سالب سه دی بیتا ایک السر سه اوه لاری درکت ندونیا جه ها کشه وای جیب چیت وای ایکی میادانوی سه یکسانه لاری درکتی ایک سر سه ایکس جیب چیت ایکسو ایکی میا کریه چار تو کیش کی جیب کهید ایکی درسته جاره کدیم جه که لاری بو کرد جیری کردی بو وی رخی یکسانه یا سری بو که وانه سه لگدانی وای دی بیتا سه وای جیب چی سه لگدانی سه دی بیتا نه یکسانه اوه ایک لگدانی ایکس و ایک لگدانی سالب چار اگرم که نشیوه گشتی ایکس سالب چار الویرخی اف وای هاتا ویرخی بو ناقصن سه وای و اف نه هاتا ویرخی بو زایدن نه یکسانه بصفر یعنی دی بیتا ایکس ناقصن سه وای زایدن پنج یکسانه بصفر یان بیزاری دی پنج جبت عرخی دی بیتا ایکس ناقصن سه وای یکسانه بسالب پنج یا پنج اقتبیان هر دو خالم بس اما کیوه چنا کن چون کل ویر اکسیت ما وکیه کن ما گود بو تبینی هگر جماره جه اکسی وکی یک بون همه ده هاکش ما بیتا اکس یکسانه بسالب دو او دی بیتا هاکشا راسته هله هکل ویر دنیا لاریش ما بیا بو ام دو بیجن لاری پناسه نکریه چون که اکس یکسانه جماره الویر هاکشا راسته هله دو خالا ایک دورات بورید و تریبت گر راسته هله دو اکس ناقصن سه و یکسانه ایک جوره کدی هر هاو کشه کم پیت وی لاری خاله کنه الویر ما خاله های لاری من لاری برای که راسته هله یکوتی راسته هله تریب یعنی دی بیتا لاری ما دی بیتا ناقصن ای سر بی لاری یکسانه ناقصن ای هاو کل که یکسیه دوه و بی هاو کل که وای سالب سیه دی لاری بیتا دو سر سه اگرم من جاره کدی واسه چکن وای جیب چیت اوه ایکسو ایکی اوه وایو ایکی وای جیب چیت وایو ایکی وای جیب چیت دو یکسان لاری درکتی دول سر سه ایکس جیب چیت ایکسو ایکی ایکه جاره کدی لاری ما کرده اف جماره بو بیرخیه وجبیر نکن بو هر دو کویه دیبتا سه لگدانی وی دیبتا سه وای و سه لگدانی سالب دو دیبتا سالب شش یکسانه ابو جماره سری بو که بانه دو ایک دیبتا دو لگدانی ایکس دو ایکس دو لگدانی سالب ایک دیبتا سالب دو ایکس وای ناقصن دول جیخو وای چوره خیدی بو سالب سه وای اف ششه چوره خیدی بو موجب شش یکسانه بصفر یعنی ده هاو که شما بیتا دو ایکس ناقصن سه وای زایدن چار یکسانه بصفر یانجی ده بطاره خیدی چاره دیبتا دو ایکس ناقصن سه وای یکسانه بسالب چار هر دو درسته نه به هاو که شما راسته حیله او تریب بو افرانه نده بیت استون او کشو راسل در کود خالا سیب ایک راد بورید و استون بیت تگل راسته هلی وای یکسانه بسالب دو جاره کدی ما ایکسو ایکی وای ایکی تاین دلاریج بره درخین دی بیجین کتی استون یعنی لاری ما یاساوی 20 سر ایه 20 سر ای بی ها کل که ويا إيجا أي هو كل كي إكسيانينة هكذا أبو يعني هو كل كي بس صفرة إكل سر صفرة بيناسا ناكريا ما قلتي هكا بيناسا ناكري بو هاجر لوري بيناسا ناكري بيت
ده هاوكشة بيتا اكس يكسانة بجمارة جه اكس عندي بتا اكس يكسانة تخالما ده اكس يكسانة سه دوباره ماده ملاری درکت پناسنه گیری ده اکس هاوکشه بتا اکس یکسانه بجمارا جه اکس یکسانه سه الویره و هکو ملاری در اخستی هاوکل که بی هاوکل که وای ایکه و ای هاوکل که اکس یعنی اکس نینه یعنی هاوکل که صفره اب دو سیل ویره خیبید آریشه یعنی اب هاوکشه راسته هلیه یا یازده قطابیان دوری نبرا خالق و راسته هلیه یاسو دوریه ناف روتیدا ای اکس ایکه زایدن بی وایا ایکه زایدن سی والجيري كارتي راجي اي دو جا كم كرني بي دو جا هم بيتفي اي بي سي و اكس ايكي و ايكي اكس ايكي و ايكي او خالط بسار دلالتما ايكي بسيا دواما افا اكس ايكي و ايكي اي بي سي ليش راسهل دارخين راسهل ما واي اكسانا دو ايكس جيب چتيك ما قلتي دورينا برا خالك راسهل كيم همشي كانو كاين لراسهل خو اكسان كيم صفر دي بجين دو ايكس و تافي رخي ناقصا واي ناقصا اك يكسانا صفر اي هو كل كي اكسيا دوه بي هو كل كي وايا سالب اكا و سي هو كل كي سي جمارة بتنيا سالب اكا اگر هم بين دوين نجي هون صانا يقرأي بس دوين نجي هون اي دوه ليك دوني اكسو اكيد اكا كم كرني بي سالب اكا ليك دوني وايا اكا سه كم كرني سي جي سالب ايكا ادبن راجيفا اي دو جا يعني دو جا زايدن بي دو جا يعني ناقصا ايك دو جا دبيتا دو ليكداني ايك دبيتا دو ايك ليكداني سالب سالب ايك ليكداني سبتا سالب سه سي جي دبيتا سالب ايك البن راجي دو توان دو دبيتا چهار و سالب ايكتون دبيتا ايك اوه دبیتا سالب دو ناف روتی دا بن رگی دبیتا رگی پنجه بهای روتی سالبی تکتا موجب دبیتا دو سر رگی پنجه اگر اوه انجام ویزوری تر بجارت ندانه نبو خوش رگی خلاص کرد هکل جیره کردی بیده لگدانی رگی پنج سر رگی پنج کن دو لگدانی رگی پنج دبیتا دو رگی پنج لگدانی رگی پنج دبیتا پنج انجام دمایی که اوه دوری نبرا خالق راستهلیه بسیار دوازده نگلک و گرنگه بس دی بیجین گوت بیجتن کمپانیک دو درخصنا طابطه بر کری کارکی درخصنایی که بیجت دی 6500 دینارو بو هر کاجمره که داده و 500 دیناران بو هر یک کاری درخصنایی که درخصنا دوید بیجت دی 5100 دینارو بو هر کاجمره که داده و 700 دینارو بو هر یک برهمی یا الید بیشتن نقشه که هلی بنویسه W دیم در قسمایی که دی بیجم W ای که یکسانه در قسمایی که خطابیان 6500 دینار بو هر دم جمیره که اوه نگوره نه ایتا گورین 500 دینار بو یکا برهمیت ایتا گورین یعنی دی بیتا 500 ایکس زایدن 6500 500 گالیکسی بید چون کت ایتا گوهرین 6500 نگوره دمین تب تنه الداری خصنا دوی دی بجی دبلیو دوی او یکو تیمه همای دبلیو ببدانه دی بیتا 700 ایکس چون که 5100 نگوره 700 بو یکا بر همی دیتا گونه دی بیتا 700 ایکس زائدن 5100 اول هاکشو ایکی اول هاکشو دوی کل ما در بخیر یعنی اگه ویزاری بید دفاکت هل بجارتن ایکشمان آن هر دو که یا با بشتی پوتان خال هر دو نقشان بینه در یعنی اول بیت تایی کدو برنا دو نقشان دی بجین W2 یکسان W ایک W2 700 ایکس زایدن 5100 ایکس منو که در خست یکسانه W ایک
500 اکس زائدا 6500 اکس دینه داد اکس جمره ده بجمره ده بتا 700 اکس جیب چید 500 اکس یکسانه 6500 جیب چید 5100 اشترا خیلی ده بیتا جیبرن ده بیتا 200 اکس یکسانه اوه ده بیتا 1400 دو باشی 200 بکن دو اکس میتفتن ده اکس بیتا 1400 دو باشی 200 اکس ده بیتا 7 اکس یکسانه بحفت اوه انجامه نگوتی خالا اکو دو برنه دو نقشه گوتی پوتانا خاله یعنی اکس تنه پوتانا خالا اکو دو برنه هر دو نقشه هگر بود با خالا اکو دو برنه هر دو نقشه دو وی اکس یکینت نقشه کی دو آن دبلیو کان دبلیو دو بوده خال دکی بسی گوتی پوتانا خاله یعنی اکس تنش مدوید اوه وانو دویجی چو الكتابه برانکیان کتابه راهنانا لینه وانو ایکی سه نقشه که دامه یه پله داره و یه گوتی ایف و ایکی ایف و صفر ایف و دو ایف و سالب ایکی بینه داره طبیان بره قطبی گلت که بنخلطیه ایف و ایکی الویری ایکس ماسترو یکسانش ایکه ویری ایکس بجیکترش ایکه اوه یکسان دیل ویری ایکه اوه یکسان دیل او ایکه دوی نقشه بو بین یعنی الویری ایف و ایکش مدوید اوه هر دوک ایکن بس چکو یکسانات گل وی دوی نقشه بهم یعنی بیتا ایف و دو ایکس لسر ایکس تون دو زایدن ایک دوی بو بهم یعنی دیشنه هر ایکسه که ایک دانم دو بجم دو شینا ایکسه دو بجم دو لیک دانی ایک و ایک تو ایکس تون دو بیتا ایک تون دو زایدن ایک دی بیتا دو لسر دوه دو لیک دانی ایک دوه ایک تون دو ایک ممکن ایک دوه دی انجام بیتا ایک او انجامه دو ماهی که ایف و صفر اقتابیان اوه ماسترش ایکی دی بیتا دو سی چار صفر نا کفتت گل بچیکترش ایکی صفر سال پیک سال دو یعنی الصفر کفتت گل بی یعنی آده وی نقشه بو صفر بین یعنی دی بیتا سی سر ایکس ناقصن ایک شینا ایکسی دی صفر دانی دی بیتا سی سر صفر جیب چیت ایک دی بیتا سی سر هکا تو صفر راد که سال بیش بیر نکه یعنی دی انجام دو مایی که بیتا سالب سی ایف و دوی دو نا کفتت وی مایی دو کفتت وی دوش ایک ماستر دو سی چار کفتت وی دو یعنی آده وی نقشه بین یعنی دید دو شینا ایکسی دیشنه هر ایکسی که دوی دانیم دی بیتا دو لیک دانی دو و دو توان دو کم کرنی ایک دو لیک دانی دو دی بیتا چار دو توان دو چاره کم کرنی بیتا پنج دی بیتا چار سر پنجه ایف و سال پیکه ایف و سال پیکه نا کفتت وی مایداد کفتت وی داد چونکو بچیکتر شیه که صفره سال پیکه دی وی نقشه بین یعنی دی سه سر ایکس ناقص ایک بین شینو هر ایکس که دی سال پیکه دانین دی بیتا سه شینو ایکس سالب ایک اوجی سالب ایک تاخر دی بیتا سه سر سالب دوه یعنی دی بیتا سالب سه سر دوه یا پنجه و ششم بورو موداش مدرن طبیان اوه نقشه که رگیه اگرم بین و نبکن دوینه یه اصابید دوان دوه دی دو انجام بو در کون جاره که رگی ایکی رگی ایکی جاره که موجب ایکی جاره که سالب ایکی ملوانی جی بود بو اگر ایکستون دو برسنگی سالب با دو بیتا نیب وازنه دا بو ایکو دوین بس اگر ایکستون دو برسنگی موجب بید دش ایکو دو دیر کون و بوار بحثی بوهایت ایکسی یعنی ایکس همش سالب انفینیتی حتی اوه بواره سالب انفینیتی حتی سالب ایک و ایکی حتی موجب انفینیتی اوه دی بیتا بوار ایکو سالب ایکت گل انفینیتی سالب انفینیتی موجب انفینیتی دگری نوع نگرتن اوه بواره بو موضوع بحثی بوهایت وایه وینما سر تبادل اكس صفر دست بيت كات وسر كبيت واي دي بيتاش صفر حتى موجب انفينيتي صفرات جال موجب انفينيتي جالينا ابا موضوع بو نقشه رجعي
بواري ام جيري اكسان كين صفر دبيجن روت اكس ناقص ان اك يكسان بصفر مادام صفرة اما روترات بيتساوي بموجب ونوالجي بتا اكس ناقص ان اك يكسان بصفر اكس يكسان باك او اكسو در كبيت ام بيجين بوار همي جمارة راستياج بلي افا در كبيت چنكو او جيري كتا صفر افا بوار در كب بو موضوع قطبيون ما قد باها كان نقشي رجاي بيتو ساري جمارة بتني بيت ام بيجين ارج بلي صفري بس الفيري هم نشونه بيجين بوچي چنكو جيري كرتي روتا الفيري موجبة ساري كرتي روت جي مي موجبا چجورنا بيتا سالب يعني جمارة سالب نوال جريد بس يد موجبة يعني موضوع ما دبتاش صفري حتى موجب انفينيتي اوه چجور بگرن نوع تاگفتن اوه قطبيون هگر روت بتنه بانل روت الجيري كرتي با دا صفر دگل بيت چنكو روت صفر صفره بس چنكو روت الجيري كرتيه صفر نوال جري چنكو جيري كرتي صفر بينو نسانا كريه يعني دي يوه گري بيت اوه موضوع دركات اگر روت نبو دا موضوع بيت هميج مورد راستيش بلي صفر بس چنكو روته دي بيجين صفر حتى موجب انفينيتي صفر ديالنا بيت چنكو الجيري كرتي صفر بينوسا نكريه يعني قطبيان هاجنو كنقشه ما اف اكس يكسانه بروت اكس ناقص اك تنبو دو موضوعي بيتا اش صفر حتى موجب انفينيتي ودا صفر ديال بيت صفر حتى موجب انفينيتي الفيري صفر ديالينا چونكو روت الجيري كارتي صفر بينوسا نكريه الفيري روت نا جيري كارتي روت اما روت بخويا تي صفر ديال بيچونكو روت صفر انجام خويا هاي وايد انجام خويا بيت صفر ديال صفر حتى موجب انفينيتي دي نقطة بيون يو حفتي شوانو سيل كتبو راهنانا بشتا هجر اف اكس يكسن اكس تون دو زايدانيك و جي اكس يكسن اكسر اكس ناقصا سي يقولي اف بشتي جيو دوي بينا در دي نقطة بيون اف بشتي جيو دوي امشين فيش يواجب المسنان بيجن اف جي دو بينا در طبيون دي بيجن افو دين جيو دوي دارخين جيو دوي يعني دي دوي دوينات نقشي جي دو نقشي جي اكل سر اكس ناقصا سي دي بيجم جيو دوي شنو اكسي دي دوي دونين دي بيتا اكل سر دو ناقصا سي دي بيتا اكل سر ناقص ايكي دي بيتا ناقص ايك افا جيو دوي دركات من جيو دوي درخست دي بيجم اف شنو جيو دوي دي بيجم اف و سالب ايكي شنی کدیم اف چنده اکس توان دو زایدن ایکه اف و سالب ایکه دشنو اکس سالب ایکه دانم کم کنی ایک سالب ایک توان دو ایک کم کنی دیبیتا دو یعنی انجام اف پشتی جیو دو دیبیتا دو یو هشتی قطبیون نقشه که دامه یروتیه نقشه بنرته یبوتی علی واجم اوانو وینه بکه اگر از بین بیوینه کم یه بنرت قطبیانی روتی برسنگی روتی موجبه وش خالا بنره درس بید که اکس و وای نینن مادم برسنگی موجبه دی برف سری وکری بید و دیتیش بید و اکی هفته اوه یه بنرته اگر هم بین بیوینه بکن قطبیان اش در بای روتیه او نشانه وایه و موجبه دیگه که سرکبین اوه اوه دی بیتا بینکه برسنگی روتی موجبه دی برف سری یه وکری بید و به قطبیان جمارات ناف روتی دا دی بو اکسی بید بیجن ایک زایدن ایک اکسانه بصفر اکس اکسانه بناقص ایک انجام درکت ناقص دیگه که بولای چپی چنکو بو اکسیه اوه یکی که هم بولای چپی هاتین برسنگی روتی موجبه جاره کدی ده وکی هفته بی تو برسنگی دی برف سریع وکری بید بو في قطبيون جارة كو دي نافروتي دا بو اكس يدبجن دو اكس ناقصان چار يكسانا بصفر دو اكس يكسانا بچار اكس يكسانا بدو مدى باشي دو اكر يعني اكس مدر كد موجب دو دي دو يكا بولاي راسته چين اك دو جارة كو دي اوه دي بيتا بنكه مجدر في روتي شمارن يعني وانيا سر توار اكسيا برسنگ روتي موجب دي برف سري يه وكري بيت و دي تيش بيت اوه بنرون كرنا دو اكس ناقصان چار نافروتي دوه یا 11 قطبیان
نقشه که دا من یکوتی دیار بکه جه گرکیو وی نقشه چه هاتیا گوری نگوتی و نبکه بس یکوتی دیار بکه چه گورین چه بوینه الیا الیف نقشه بنرد اکس توانسه الیا الیف یکوتی اکس ناقصن اک توانسه زایدن اک قطب یوناف که وانه بو اکسی هم یکسان کن صفر اکس ناقصن اک یکسان اب صفر دا اکس یکسان اب اک وش در وی که وانه بو وایه وای موجبه که یعنی قطبیان گهورین چه دا چه بویه یکه که اکس یکسان اب اک یعنی یکه که بولای راسته چوی یعنی یکه که بولای راسته و اجدار وی که وانه موجبه که یعنی وای موجبه که یکه که بولای سری یکه که بولای سری گور نوی نقشه یکه که اکس آمده کرد موجبه که یکه بولای راسته و وای وجدار و موجبه که یکه بولای سریه بویا با دو اکس توانسه یعنی دو جارو هندی بیاله هاتیه بویا دو هنده یان دو اونده دو هنده یعنی اکس توانسه البته دو اکس توانسه یعنی دو جارو هندی بیاله هاتیه بویا دو هنده الیا جیم دو اکس زایدن اک توانسه یا بویا دو هنده یعنی دو اکل برسنگی که بانه دو هنده و اکس زایدن اک ناف که بانه دا نبتا اکس زایدن اک اکسان اب صفر چورا خیلی بو سالب اکس هم بو اکس یکسان اب سالب اک یعنی یکی که بولای چپه چنکو سالبه یعنی دو هنداله هاتی و یکی که بولای چپه یا چوی اوه گوهرینت بی نقشه اینه یا دواز قطبیان یا گوتی دریج یا جی بینه در سه گوشه که دامه یا واسطا دریج یا جیش مدوید دریج یا جی تو بخویش برکه هکه بیزاری ها دیگه تلبجات نگودی دریج یا جی به اکس بینه در یعنی اکس بلا تیدا بید یعنی اکس تیدا بید درسته بخوش برکه دریجی ال یکسانه بن رگیوه اکس توان دو زایدن که وانه که دیوه گین که وان توان دوه دیبتا دو اکس سری کرتی جیری کرتی اکس ناقصن سه جاره کدی بسیار دوازده اگر دنیا ویزاری ها بشه در دریج یا جی بینه در دریج یا وی جی بینه در پی اکس یعنی بلا اکس تیدا بید تو دی بخوش برکی اوه هکیات اوه تلبجارت ندابید دریجی ال یکسانه بن رگی و اکس توان دو زایدن دی که وانه که وکم که وانا مهمی توان دو دی کرتا که شکم دو اکسل سری و اکس ناقصن سه کی اکس یکسانه دو اکس ساین سه اکس و کی یکسانه اف بشتی جی بشتی اچ بشتا اف و اچ و جی در بخه و طبیان اچ دبیتا سه اکس و جی دبیتا اکس و اف دبیتا دو ساین اکس یعنی اگر تو سه اکس بکرد جیه دو دبیتا سه اکس و دی جی بتا سه اکس بکرد اف اکس داد چونکو مانه ما هی اچ بشتی جی بشتی اف یعنی اگر تو سه اکس دنیا جه اکس دبیتا سه اکس و سه اکس دنیا دبیتا دو ساین سه اکس دبیتا کی اکس